بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ امید کنی شما درا جوڑ وش بیں، اللہ شما صحت اور عافیہ بداں۔ مرچی ما یک موضوع اختیار کتا، یک ٹاپکے، آ ٹائپ آف ریلیشن چیاں اور آ ریلیشن مضبوط چون کناں، یعنی چک قسم تعلقات آں اور آ تعلقات مضبوط کنگ چون باں۔ سجن سری ما ہرچی اسٹڈی کتا، ونتا اور ہرچی کہ ریسرچ بوتا ایشان توکا فائیو ٹائپ آف ریلیشن آں، پنچ ٹائپ آف ریلیشن بارے ما گپ کنی مرچی انشاءاللہ۔ اولی ٹائپ آف ریلیشن ما گوشن ٹائم ریلیشن۔ ٹائم ریلیشن ہما ریلیشن ایں کہ تو مختصر مدتے واسطہ یکے گوں تعلقات قائم کنے، یا کہ مختصر ٹائم واسطہ تئی ذہن بنتا ہے کہ ایک مختصر ٹائم یا کسانی پیریڈ ما یکے گوں تعلقات قائم کنی، تاکہ جو اسے ہمیں کسانی پیریڈ، مختصر پیریڈ اسے، گھنٹہ ہے، 2 گھنٹہ یا 12 گھنٹہ ہے، 10 گھنٹہ ہے، سفر منی خوشگوار بگزیتی۔ مثال، انو تو جائگے بس یا سفر کنگا ہے، تو یک منزل ءَ چہ دومی منزل ءَ روگا ہے، یا تو فلائٹ ءَ سفر کنگا ہے، چہ یک کنٹری ءَ دومی کنٹری ءَ روگا ہے، تو وتی سیٹ ءِ سیڈ ءَ چارے کواں مردم جو اسے نشتا کہ منی ہم خیال ہیں، یا تی سیڈ ءِ سیٹ ءَ یک مردمے نشتا تو آئی گوما وتی تعلقاتاں جو اسے شیئر کنے، وتی معلوماتاں آرا دے، وتی انٹروڈیوس کنے آئی کرا، تو لوٹے آ بھی وتی تعارف ءَ پکن تئی کرا۔ اے بچا کہ تو سفر کنگا ہے، تو لوٹے منی جو اسے سفر خوشگوار بہ بی، تاکہ منی مائنڈ جو اسے مینٹلی طور پر بزی بہ بی، ٹاپک بورنگ مہ بیتی۔ تو ہمیں واسطہ تو یک مردمے گوں جو اسے تعلقات قائم کنے، آئی گوں گپ کنے، سلام دعا کنے، چیا آ بھی وتی حالاں ترا داں، تو بھی آئی حالاں دے۔ بلے تی ذہن بنتا کہ اے منی سفر، اے منی رشتہ، اے منی ریلیشن ہما وقتا تک قائم ہے جب تک فلائٹ لینڈ نہ کتا۔ یا کہ جب تک من جاگہ سفر کنگا ہوں بس یا بس تاکہ وتی منزلہ نہ رستا۔ تئی ذہن بنتا کہ ایشرا گوشن ٹائم ریلیشن، وقتی طور پر تعلقات مردم قائم کنے۔ اور بعض ٹائم آ یہ ٹائم ریلیشن بھی خون رشتہ چینج با، ہارٹ ریلیشن چینج با۔ ریزن اشی کہ آ مردم اگر شر مردمی بیتے، آ محترم مردم بی، آئی انداز بیان اور گفتگو تر دوست ببا، آئی اخلاق تر دوست بی بیتے، تو اگر آئی فون نمبر زورے وتی کرا کنے، آئی وتی فون نمبر آئی ار دے، تو شمے تعلقات تک لانگ ٹائم تک چلت کنم۔ دومی ما گوشاں جغرافیہ ریلیشن۔ جغرافیہ ریلیشن مطلب علاقائی رشتہ۔ ما اکثر کہ اے چیز ما چاراں ڈنی ملک توکا مارا کار داں، تو ڈنی ملک جائگے پچار اگر لتے سنگت ڈنی ملک کار آئیں یا کہ ڈنی ملک آنی روزگار ہیں، تو پچار ہر کس وتی علاقہ مردم گوں زیادہ تعلقات داری، ہر کس وتی علاقہ مردم گوں نندی پاد کیتے۔ یہ انسان اللہ سبحانہ تعالی نیچرلی انسان توکا مان کتا، انسان را وتی نزدیک مردم، وتی ہم علاقہ مردم، وتی ہم جو استے ما کہ لوگ نزدیک یکیں علاقہ توکا مردم آنا گیشتر دوست بیتے۔ مثال اگر تو جاگہ بچا تربت والا، تربت والا گوں نندی پاد کے دیوان کاں، کراچی والا، کراچی والا گوں نندی پاد کے دیوان کاں، گوادر والا، گوادر والا گوں نندی پاد کے دیوان کاں، پنجگور والا، پنجگور والا گوں نندی پاد کے دیوان کاں۔ ایشرا ما گوشاں جو اسے زمینی تعلقات یا کہ جغرافیہ ریلیشن، ہما کہ جو اسے یک انسان وتی علاقہ، علاقہ مردم گوں تعلق داری۔ سیمی جو اسے ٹائپ آف ریلیشن ما گوشاں ہارٹ ریلیشن۔ ہارٹ ریلیشن دل رشتہ ہیں۔ دل رشتہ یکے گوں تئی گوں یکے گوں محبت بیتے۔ محبت ضروری نہیں محبوب محبوبہ بہ بیتے۔ محبت دو سنگتے بوت کن، دو بچکے، دو مات و پتے جو استیں، حقیقی محبت یا change blood relation, heart relation بھی چینج بوت کن، تئی برات گوں بوت کن، گوہار گوں بوت کن۔ آرا گوشاں ہارٹ ریلیشن، دل رشتہ نے ایک دومی گوں۔ سیمی، چارمی ما کایاں، آئی ءَ گوشاں بلڈ ریلیشن، آ خون رشتہ ہیں۔ آ رشتہ تئی مات ءِ گوما، پت ءِ گوما، گوہار ءِ گوما، ترو ءِ گوما، ناکو ءِ گوما۔ تو ہما مردم کہ تئی خونی رشتہ دار، آرا ما گوشاں بلڈ ریلیشن۔ پنچمی ریلیشن ما گوشاں ریلیجس ریلیشن یا کہ جو استے مذہبی رشتہ۔ پنچمی رشتہ مذہبی رشتہ ہے۔ مذہبی رشتہ خوبصورتی شے آ جو استے علاقہ، قومیت اور جو استے ذاتا چہ پاک بیتے۔ مذہبی رشتہ والا مردم ہما ہے کہ یکے را گندے کہ آ اللہ و اللہ رسول احکام سر عمل کنگا ہیں، تو اے مردم آئی گوما تعلقات قائم کرنے کوشش کناں۔ مذہبی رشتہ ہما ہے کہ تو وتی سنگتا گندے ترا اللہ سبحانہ تعالی یاد کیتے۔ مذہبی رشتہ ہما ہے کہ تو وتی سنگت گندگا چہ بعد جو استے اللہ و اللہ احکامتانی سر عمل کنگ شروع کنے۔ مذہبی رشتہ منی جان تک خیال ہے، مذہبی رشتہ بہترین رشتہ ہے۔ آئی ریزن اشیں کہ آئی قائم کرنے کے واسطہ مارا جو استے بہترین کتاب جو استے اللہ سبحانہ تعالی قرآن شریف ہیں کہ مئے دیما موجود ہیں۔ آئی وانگا چہ بعد ما وتی دوست گوما، سنگت گوما رشتہ قائم کناں۔ دومی ما کواں سنتاں پالو بکناں، رشتہ مضبوط بکناں۔ آئی جو استے اللہ رسول حدیث، محمد صلی اللہ علیہ وسلم صحیح حدیث موجود ہیں، حدیثاں پالو کناں، رشتہ قائم بکناں۔ مرچی مردم جو استے گپ جناں ہیومینٹی بارہ، انسانیت بارہ کہ جو استے انسانیت بلائیں چیزے۔ اور منی یک لاسٹ ویڈیو اتکگا، تیچے ساری یک ویڈیو اتکگا، first seek to understand and to be understood۔ ساری یک چیزے پسمجھ، رندا دومی را پسمجھ، رندا دومی بارہ بیان پکم۔ اے رشتہ چون مضبوط باں، یک معاشرہ چون بنیت، یک سوسائٹی چون قائم بیت، آئی واسطہ ما یک مرچی قرآن یک سورتے جو استیں کوڈ کنی، آ سورہ حجرات ایں، سورہ نمبر جو استیں 49 سورت ایں قرآن شریف توکا۔ آئی توکا نو انچیں احکامات استیں، احکاماتانی سرا ہر مردم عمل پکم، ہر مردم احکامات بچاری، ہر مردم قرآن شریف سورہ نمبر 49 بوانیت، تو آ چاہے رشتہ بہ بیتیں، چاہے قومیت بہ بیتیں، چاہے جو استیں، ہر وڑیں مردم وتی قائم کنگ لوٹی، سوسائٹی بنانگ لوٹے، سوسائٹی مضبوط کنگ لوٹے، تو مارا نوہیں احکامات سرا عمل کنگی۔ مرچی انشاءاللہ من نوہینانی سرا بیان کنی کہ رشتہ چون مضبوط باں۔ اللہ سبحانہ تعالی اولی سرا فرمانی تحقیقات پکاں، سورہ حجرات توکا۔ اولی احکام چے؟ تحقیقات۔ تحقیقات معنی چی؟ تئی کرا یک مردم یک حالے رسیں، تئی کرا پیغام رسیں۔ جیسا من یک سنگتے پیغام آر تئی کرا رسیں، تو آ سنگت ساری ہبر دیگا، جنگا، بے عزت کنگا چی تحقیقات پکاں۔ اللہ سبحانہ تعالی فرمانی کہ تئی وجہ چی، تئی تحقیقات نہ کنگا وجہ چی قومی، یک معاشرہ، یک سوسائٹی، یک مردمے جو استیں نقصان مبی، آئی جو استیں بے عزتی مبی، تے آ علاقہ توکا جو استیں آئی عزت اور احترام جو استیں ناموس جو استیں حفاظت کنگ طریقہ ایشیں، ساری آ معاملہ تحقیقات پکاں، آ صحیح ایں یا غلط ایں، رندا آئی جو استیں نیکسٹ اسٹیپ سرا برو۔ دومی اللہ سبحانہ تعالی فرمائنی اصلاح کر لو، یعنی یکی دومی اصلاح پکنی۔ تو دی دو برات وت وتا مڑتا، دو سنگت وت وتا مڑتا، یک مرد و جنے وت وتا مڑتا، پت و چکی وت وتا مڑتا، تو آئی اصلاح کنگ کوشش پکاں۔ یک مردم سر ضروری ایں کہ دو مردم مڑتا، آوانی اصلاح کنگ، آوانی جو استیں ہرچی کہ راہ در کیتیں مردمانی حل کنگ مسئلہ ایں، تو مردمانی حل کنگ مسئلہ دنبا بیتیں۔ نیکسٹ اللہ سبحانہ تعالی فرمانی انصاف پکاں۔ انصاف معنی چی؟ تو اصلاح کنگا جاگہ روگا یک مسئلہ حل کنگا، بلے تو آتر داری مکاں، پلان منی سنگت ایں، پلان منی برات ایں، پلان جو استیں منی کول کے رشتہ دار ایں، اے چیزا بہم مچار، اودا انصاف پکاں۔ بلوچے گپے جن گوشی، لٹ پہ براتا بور، ابر پہ حقا بجن، پہ خدا بجن۔ تو ہر وقتا انصاف معنی ایشیں کہ تو جاگہ شتے، تئی پت غلط ایں، چاہے دیمے مردم تئی دشمن ایں، بلے ڈائریکٹ پتار بگو ابا معذرت لوٹی تو غلط ایں۔ تو جاگہ شتے برات غلط ایں، بلے بل دیمے مردم تئی برات نہ ایں، تئی دورے مردمے، تو آئی را ڈائریکٹ بگو لالا تو غلط ایں۔ انصاف تقاضا قائم پکاں۔ نیکسٹ اللہ سبحانہ تعالی فرمائنی، رشتہ نی مضبوط کنگ واسطہ یکی دومی مذاق مہ اڑائنی۔ مذاق معنی ایشی تو یک مردمے کمزوریانی وجہ ایں، یک مردمے خرابی وجہ ایں، یک مردمے جو استیں چی وجہ، مردمے مذاق اڑانے شروع کنے۔ تو ہر وقت یک را مذاق اڑانے، ہر مردمے جو استیں یک نفس استیں اللہ سبحانہ تعالی داتا، آئی جو استیں وتی عزت، وتی احترام، وتی جاگہ۔ اگر یک گونڈے چکے 10 سالی تو بھی آئی را وتی عزت پکرے، یک مردے 50 سالی تو بھی آئی را وتی عزت پکرے۔ مئے کرا مسئلہ ایشی کہ بچک دیوانا ننداں، یک بچکے جو استیں آئی کہ عزت مارکیٹ لیولا کم تریں یا کہ قومیت لیولا کم تریں یا کہ زر لیولا کم تریں، ما اگر آئی مذاق اڑانا چاہیے سنگتانی وتی کندگ واسطہ۔ منی سنگت مذاق پکن، سنگت پکنداں، دگرے مذاق اڑانگ شروع کناں۔ اللہ سبحانہ تعالی فرمانی دگرے مذاق بہما اڑائنی۔ اور اللہ سبحانہ تعالی فرمانی دگرا را بے عزت مکاں۔ مذاق اڑانے تو ایک بے عزت کنگا ہے، تو ایک بے عزت کنگا دنبا مبو، ہر وقت دگرے احترام قائم کا، اللہ سبحانہ تعالی ترا عزت دار کا۔ دگرے عزت جو استیں ناموس جو استیں حفاظت پکاں، اللہ سبحانہ تعالی عزت حفاظت کا۔ دگہ اللہ سبحانہ تعالی دیما فرمانی کہ مردمانا برائیں ناما توار مکنے، برائیں نام مدیں۔ برائیں نام معنی چی؟ یکے را اللہ سبحانہ تعالی پادا لنگ کتا تو شے ہاں لنگ کوار ہو گئے۔ اے لنگ کنگ منی تی گنجائش نہیں، اللہ تعالی کتا۔ تو آئی را چیا لنگ نام آواز دے؟ اگر یکے چم کورے ما گوشاں ہاں کورو تو کجا رو گئے؟ اے غلط نام مردمانے آواز دے گئے۔ اور یک ایمان والا مردمے وتی دومی براتارا جو استیں شر نام، ہما نام کہ آئی را دوست بی، ہما نام کہ آئی را عزیز ایں، ہما نام کہ آئی را احترام آرا جو استیں احترام محسوس بی نام توار کنگا، بیادم ہما نام آواز بدیاں تاکہ مئے محبت قائم بی بی، مئے رشتہ قائم بی با۔ نیکسٹ اللہ سبحانہ تعالی فرمانی بدگمانی مکاں۔ بدگمانی معنی چی؟ ما اگر دو برات نشتہ مرچی گپائیں، تو سیڑا چہ گوزے ڈائریکٹ گوشے منی بارے گپائیں، تو بدگمانی مکاں۔ اگر دو مردم نشتہ گپائیں، بلے تئی بارے گپائیں، بل تئی توکا ایمان تقاضا ہمینچو بی تو بگوشے بالکل منی بارے گپا نہیں۔ یک چیز جب تک تئی گوشاں نہ اشکتا، تئی چماں نہ دیستا، آئی بے وتی سرا میار۔ مئے معاشرہ توکا مرچی بربادی اصل وجہ بدگمانی ایں۔ دو مردم وت موتاں گپائیں، جو سہی مردم گوشی منی بارے گپائیں۔ جاگہ جو استیں دو مردم یک مسئلہ حل کنگے، سہی مردم وتی سرا کاریتے۔ بدگمانی یک انچیں بیماری ایں، مرچاں مردم توکا بدگمانی ہمینچو اتکا کہ مردم ذہنی مریض بنتگاں۔ زیادہ بدگمانیں مردم ذہنی مریض بنیتے۔ تو بدگمانی بچ اللہ سبحانہ فرمائنی۔ سیم، نیکسٹ جو استیں اللہ سبحانہ تعالی فرمائنی، جستجو مکاں، جو استیں مردمانی گہرائی یا رازانی پٹگا مرو۔ جیسا یک سنگتے موبائل تی کرا ایر، سنگت شو ڈنا تو آئی رازا مپڑ موبائل توکا چی استیں۔ اور باز مردم دیوان تو گپاں یک اشتا گوش داشتا، گوشدار کہ بارے چے گپ بیگا ایں۔ اے بلائیں حرامیں کاراں۔ اللہ سبحانہ تعالی فرمائنی، جستجو مکا، مردم دنبا مکا، مردم رازاں مپٹ، مردم جو استیں عزت اور ناموس دنبا مکا کہ کواچ انگوچ مردم، لہتیں مردم معاشرہ برباد ہے ہمیں واسطہ۔ دو مردم رو کہ دو نوکیں مردم گپ سکی پر چاریں مردم کاری حال دا۔ دو مردم گپ اودا چہ سکی چہ جستجو کا، راز پٹی، خرابی پٹی، کوا مردم جو استیں خرابی پٹی تھی، تاکہ آ مردم من جو استیں کمزور دگر دیما جو استیں پیش بداری یا کہ معاشرہ دیما جو استیں بے عزتی بکنی۔ آخری اللہ سبحانہ تعالی فرمانی غیبت مکاں۔ آخری اور لاسٹ پوائنٹ کہ مئے معاشرہ توکا غیبت سر عام ہے۔ ہر جاگہ ما غیبت کنگا آیاں۔ غیبت یک انچیں چیزے تو یک مردمے غیر موجودگی مردمے توکا ما خرابی ہستن تو گوشے آرا غیبت گوشاں۔ اللہ سبحانہ تعالی فرمانی سورہ حجرات توکا غیبت مکاں، نہیں تو ترا تئی مرتگیں برات آمگیں گوشت ورگ دوست بی، تئی برات لاش تئی میت دوست دیما ایریں، ترا وش بی من جو استے آئی گوشتا بوری۔ تو انا غیبت مکن۔ رشتہ یعنی قائم کنگ واسطہ مارا اللہ رسول احکامات سر عمل کنگی۔ مارا قرآن شریف وانگی، قرآن جو استے ہرچی احکامات آن سر عمل کنگی۔ مارا چارگی کہ مئے اللہ سبحانہ تعالی مئے واسطہ چی پیغام را داتا۔ دنیا توکا تو ہر چیزے باز دورے آئیے جو استے انسٹرکشن مینیو کہتے ہیں۔ آ انسٹرکشن مینیو ہمارا گوشن کہ آئی طریقہ استعمال ہیں، طریقہ بنائینگے، یا اسے یک کیمرہ ہے تو بزور آئی پشتا بلائیں کتابے کہے گو۔ آ کتاب ترا سوج داں، کوام بٹنا بجن کیمرہ فوٹو کشی، کجام یا بجن زوم ان بی، کوام یا بجن زوم آؤٹ بیتے۔ اگر من جو استیں بوشی دنیا توکا گرانتریں مشین انسان ہیں کہ اللہ سبحانہ تعالی اسے قرآن را دا، کتاب را تا قرآن الکریم۔ تو ما شو قرآن سر احکامات آنی عمل پہ کناں۔ نیکسٹ جو استیں رشتہ آنی مضبوط کنگ واسطہ تئی کرا صبر کنگ بہ بیتیں۔ صبر وت توکا بیار۔ نیکسٹ جو استیں درگزر کنگ پسک۔ درگزر کنگا چہ بعد معاف کنگ پسک۔ آ مردم زندگی بھر ناکام نہ بیا، معاف کنگ زاں اور معافی لوٹگ زاں۔ آ وڑیں مردم بہ ناکام نہ باں۔ انشاءاللہ اللہ سبحانہ تعالی مارا شمار دران احکامات سر عمل کنے توفیق بدم۔ ما امید کنی ویڈیو شمار دوست بی، اللہ شمار جزائے خیر بدم۔ السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔